شہ درساں ساری ما وتی کلیں راج ءَ مبارک بات دئیں، عید ءِ روچ مراد بات۔ و ظاہر ہے عید ءِ روچ انچو کہ شما گپ جا کہ یک دینی حوالہ بھی یک خوشی ءِ روچے اور کلچری حوالہ بھی یک خوشی ءِ روچے کہ اما اشرا ہمو وڑا سیلیبریٹ کناں اور عید ءِ وخت انچینے کہ تو دریں تئی سیاد و رشتہ دار مردم کہ مختلفیں جاگہاں درا یجا اور بنت اور اشرا ہما وڑا سیلیبریٹ کناں۔ اور عید باز زبردست مئے واسطہ ظاہر ہیں درسینانی گوں فیملی ءَ کہ تو بے گیدرنگ بے یک دومی ءِ خیالاتاں، درداں، دومی چیزاں ترا درسیں چیز معلوم باں اور یک خوشی ءِ روچے۔ تو ما مئے دریں راج ءَ را ما یک اشتاں پدا باز مبارک بات دئینے۔ باز وش۔ لازم وشی ءُ شادمانی ءِ روچے، ہوار توار مردم در ملک ءَ چہ وتی علاقہ ءَ کہاں، وتی مات و پتانی کرا یا وتی سیاد وارثانی کرا، برات و گوارانی کرا عید ءِ وشیاں گوازیناں۔ تو ہمے مناسبت ءَ لازم آئی فائدہ مذہبی حوالہ ہم استیں، سماجی حوالہ و مردمانی ہوری تپاکی، یک جاگہ بوگ، پکنک، ورگ، چرگ و بازیں معاملات استاں، ما اشاں گیشیں بحث کنیں۔ صائمہ تو حالاں دے، تئی عید چہ حساب ءَ گوستا، وتی گپاں بجن جنک جی۔ سر، من عید باز جوان گدرینگا، سنگت تو رائنان اور زیادہ عید کرے دادے کہ مہمان زیادہ بریرہ دا عیدا۔ تو مہمان وغیرہ بسر اور اوتے کہ خدمت وغیرہ ننے باز خوشی مرے کہ ایز اے کلچر تنو بلوچی انگا پروموٹ کینے، مہمان تے کہ مہمان مطلب اوتے کہ کینے خدمت وغیرہ، مہمان نوازی، تو دا ننا سے باز مطلب خدمت والا انت سے کہ ننے باز خوشی مریک۔ جی۔ جی شرفداراں، انچو کہ عید ءِ وشی شادمانی حوالہ ما گپ مجلس کنگا ایں و ما لازم عید ءِ شادمانی گوازینگ وتی فیملی ءَ گوں، سیاد وارثاں گوں ہوار توار بوگ المی۔ نوں ما اے حوالہ ءَ گوشیں کہ عادل جان تو سرپد بے کہ عید ءِ وشی ءَ مردم گیشتر وتی مردمانی کرا، وتی سیاد وارثانی کرا گیشتر رواں۔ و ایشی مقصد چی بوت کن کہ وتی ہما وشی درشانی حوالہ و در ملک ءَ مردم نشتگاں ہم وتی سنگت و سوسائٹی ہستاں، بلے آ وشی وتی علاقہ ءَ پدا عید ءِ دیگ کستریناں گوں آہاں گوں مہر و محبت، اے چچو ستا کرزی، اے بابت ءَ چیزے گپ بیاں۔ اے تو ظاہر ہے، اے تو انچیں روچے کہ آ روچ ءَ تو وتی دریں کار، دریں ہر چیز ءَ یلہ دئے اور وتی ہمے یکیں چیز ءَ گوں توجہ دئے کہ تو وتی کستراں یا وتی مردماں گوں رابطہ ءِ تکا ئے اور آیانی بارے ءَ ترا معلوم بی کہ آیانی مطلب وقت چون گوستا اور آ خوشی ءِ روچا گوں تو نند خوشی منانے۔ شی تہ شہ درساں امپورٹنٹ تریں چیز ایش ایں کہ آ خوشی ءِ روچا باید ایں مردم وتی ہمسائگ، وتی علاقائی مردم و دومی کہ انچیں بزگیں مردم ہستاں، آیانی بھی خیال ءَ بداری۔ اے یک انچیں روچے خوشی اے کہ باز ظاہر ایں تو آرا خوشی ءَ گوازینگ ءَ، اگہ تئی ہمسائگے یا رشتہ دارے یا دومی ءِ تکلیف ءَ گوازینگ ءَ، گڑا تو باید ایں کہ مئے کلچر ءِ تہ تو زانے کہ اے چیز ہستیں کہ اگہ مئے یک دور ءِ رشتہ دارے بھی اگہ ای فوتگی بھی بی تو عید نہ بنائیناں باز مردم۔ بلے نوں مطلب ایش ایں کہ ترا سوسائٹی ءِ آدگہ مردمانی بھی خیال دارگی ایں۔ اور عید ءِ یک انچیں روچے کہ تو وتی دریں گونڈو مخلوق درسانی آیانی سرا شفقت کنے، آیانا عیدی دئے، پدا دومی ایش ایں کہ مخلوق ءِ تو ترا معلوم بی کہ آیانی زند ءِ تہ چے گوزگا ایں اور چے مصیبت و مسئلہ آیانی کرا گوزگا ایں۔ آ خوشی ءِ روچ تو ہستیں تو آرا خوشی ءَ گوں منائینے۔ اور اے یک مطلب گیدرنگ ءِ یک بلائیں مئے علاقہ ءِ مردماں، جیسے ما مکران ءِ مردمانی زیادہ گپا بجناں کہ مئے مردم زیادہ گلف آیاں یا دری ملک آیاں، آ عموماً وتی چھٹی ہمے ٹائم ءَ، عیدانی ٹائم ءَ شیڈول کناں و ہمے ٹائم ءَ کایاں وتی مخلوق ءَ گوں یکجا باں، تاکہ زیادہ سے زیادہ مردم بگنداں۔ ما نوں جیسے تو کوئٹہ ءَ، من کوئٹہ ءَ، ما عید ءِ منائینگ ءَ عموماً کوشش کناں کہ وتی علاقہ ءَ بریں، تاکہ زیادہ سے زیادہ مردماں وتی علاقہ ءَ ما بگنداں اور گمائے ملاقات بہ بیت و وتی حق فعلی بہ بیت و دومی وتی خیالاتانی اظہار ءَ یک دومی ءَ گوں بکناں۔ مطلب ہما وشی شادمانی شرپداریں اشکنوکاں وتی سیاد وارث، وتی نزیکیں ہلک و میتگ ءِ مردماں گوں ہواری ءَ رسی، آ در ملک ءَ نہ رسی، بلے در ملکی آ مجبوری ہم ہستیں۔ آئی روایت ہم سماجی حوالہ، پرچہ کہ انسان ایوکا مادہ ءَ چہ میٹیریل ءَ کشت نہ بی، آئی وش و شادمانی، مجلسیں، دیوانیں، گپیں، اے دراہیں چیز انسان ءَ سکون دیاں، وشی دیاں، اوشانی ہوار بوگ ءِ وتی یک مزائے۔ پرچہ کہ دنیا توکا، دنیا ترقی کتا، بلے سماجی حوالہ انسان چہ سماج ءَ یا چاگرد ءَ دور بہ بی تو آئی نقصان باز بوت کن کہ آ اے معاملاتاں پریشان بوت کن کہ ہما وشی یا شادمانی نہ رسیت۔ تو لازم ایشانی وتی یک مزہ ہے، دنیا داری وتی جاگہ، سماج و معاشرہ و مذہب وتی جاگہ۔ تو لازم اے مذہبی حسابا ہوں آئی ارزشت ہستیں و سماجی حوالہ ہستیں۔ مردمانی ہور بوگ، تئی سیاد وارث تئی لوگا کہاں تو آہانی لوگا روے یا ورگے جوڑ کنے، آہانی دیوان و مجلس بی تو بازیں بی۔ او پہلی کنگ مطلب معافی یک بلائیں چیزے عید وقتا کہ بعض وقتا تو مردمے ناراضگی، دلگرانی بی تو او آئی کت نہ کنے، بلے عید موقع مناسبت اتر ایک موقع رسی کہ تو مردما بخشش کنے، وتی معافیا لوٹے، تو اے یک جوانیں روایتے، تو ایشی بابتا ما گیشیں۔ صائمہ، تو ایز اے جنک تئی عیدی پرچہ کہ تو دنی گنگا کسان ہے، تو وتی عیدی عید گوازینگ ءِ طریقہ بگوش، جنکانی اکثر چون کناں، وتی دزگوارانی کرا رواں، وتی فرینڈانی کرا یا لوگ مردمانی کرا یا لوگ کاراں گوں، اے بابت چیزے بگوش۔ سر، منی خیال کہ یک جنک ءِ عید انچو گوزیت کہ مطلب آ گسا خدمت کنے یا کس مطلب آت کنگن، ایشی واسطہ مہمان نوازی کنے۔ تو منی خیال یک شرف ہے، یک بلوچی دودے۔ دودے، مطلب گوما یک کلچر پروموٹ کنے، یک مطلب میتھڈ ہے۔ اور عید انچو مطلب یک تہوار کہ ایشی تو وتی ناراضگی یا دکھا مطلب ایشی ختم کنے۔ اور یک دومی مطلب گسا روان یک وجہ مطلب رسیت۔ بلا باز جوانی چیزی کہ مردم یکی دومی روگ و معافی و بخشش و ای معاملات ہم الما باں۔ شرپداراں، عید ءِ حوالہ کہ بچارے تو باز وشیں ساعتاں، وشیں گپاں، بلے ما یک سرحالے ہم مروچی ما گچین کتا ہمے مناسبت ءَ۔ آ مناسبت ءَ اے بنیاد ءَ کہ ٹیلنٹ ءِ حوالہ کہ انسان ءَ قدرت ءَ ہر وڑے ٹیلنٹ و زانت بخشتا۔ مطلب قدرت باز طاقتور ہے کہ ہر انسان ءَ مختلفیں حوالہ ءَ لائقی، صلاحیت، سنچ و لائقی دا۔ بلے دیما شتگیں معاشرہ چاگردانی توکا اے چیز چارگ باں، چار و تپاس باں، نفسیاتی حوالہ چارگ باں، ایشانی سرا پٹ و پول کنگ بی، مردمانی مزاج و رویہ و تب و مزاج چارگ باں۔ بلے مئے پدمنتگیں چاگردا ما باز چیزاں ہستاں ٹیلنٹ یا سنچ و لائقی یا مردمانی تہا، ما ہم موقع ہم نہ دیں، آہانی بارہ نہ زانیں۔ تو آہانی زانگ المی کہ آہانی پالش کنگ، آہاں دیما آرگ، آہاں کمک کنگ، آہانی زانت۔ تو ہر انسان ءَ وتی وڑیں ٹیلنٹ ءَ قدرت ءَ داتگ۔ گونڈیں چکے اگاں ششمی ہپتمی جماعت ءَ کہ یا کسان عمر بی، 12، 13 سال ءَ بی، ترا معلوم بوت کن کہ آئی ءِ رجحان کوانیں، آئی ءِ ٹیلنٹ کوانیں۔ و دیم ءَ آؤکیں دور ءِ حوالہ چارگ بی، سائنسی دور ءَ یا انفارمیشن ٹیکنالوجی دور ءَ یا دنیا دیما شتا، آہانی واسطہ روزگار ءِ نوکیں وسائل و در و موقع ہم زانگ کپاں۔ تو اے المی کہ آؤکیں وقت ءِ واسطہ دنیا توکا یک سوبمندی شرپداریں اشکنوکاں ہمیش انت کہ پلاننگ کنگ، منصوبہ کنگ، پیش بندی المی کہ دیم ءِ بارہ تو پیش بندی چون کنے، ہمے پیش بندی مناسبت ءَ تو تیاری کنے، ہما حساب ءَ روے و حالاتی مطابق پیش بندی بلاہیں ارزشتی۔ واجہ غلام جان، تو چی سرپد بے کہ ٹیلنٹ اے قدرتی دادی یا کسے ءَ اے نہ کہ ما گوشیں یورپی مردم یا امریکہ و کینیڈا ءِ مردم زانتکاراں، مئے علاقہ ءِ مردم یا بلوچستان ءِ یا بلوچ نازانتاں، اے ہاں موقع رستا، آہانی ٹیلنٹ پالش کنگ بوتا و بلوچستان ءِ والا چارگ بی ہر وڑیں ٹیلنٹ ہستیں۔ بلے شرط اش کہ آ